مش رکھن والیا بدتی کہن والیا تیرا تایا پیاندا ہے بریلوی بدتی نہیں خیر ہوے بریلوی مشرک نہیں بریلوی بے ایمان نہیں جڑے بریلوی نے پکے پیڈے مسلمان نے جنت وچ مسلمان نہیں جانا کہ بدتیاں تھوڑا جانا خیر ہوے نا اس واسطے تے میرے اعلی حضرت امام اہل سنت مجدد دین و ملت امام شاہ احمد رضا تاجدار بریل فرمایا تجھے اور جنت سے کیا مطلب منکر دور ہو ہم رسول اللہ کے جنت رسول اللہ اتاری صاحب پڑھو ذرا ہم رسول اللہ کے جنت رسول اللہ کیا نظر ہم رسول اللہ کے جنت رسول اللہ توجہ نال ایک ذرا میں دعوت تے فکر دینا دے نال خیر جا ٹھہر جا مولوی ادھر ذرا غور کرو توجہ کرو ساڈے وی اے رسالے نکل دین مہینے بعد ایک رسالے والے دورہ پیا اونوں پتہ نہیں کیا لبیا تے کیا نہ لبیا پر جو کچھ ساڈا نقصان ہویا او تانوں میں دسنا اکڑی ذرا راہ سنت جڑا نواں رسالہ نکلا کدی اے توجہ کرو دھیان کرو ادھر سنو میری گل کان تے رکھو دھیان تے رکھو اونوں بھی جناب اپنے رسالے وچ لکھ چھڑیا کہ اے جناب والا دوجا تیجا کر ذرا اے جناب والا جڑے دیوبندی ہیں نا اے بھی اہل سنت و جماعت ہیں آندا اہل سنت و جماعت کے دو دھڑے ہیں ایک کو بریلوی کہتے ہیں ایک کو دیوبندی کہندے نا نا اہل سنت و جماعت ایک ہی ہے دیوبندی اہل سنت نہیں بولو بولو دیوبندی اہل بولو بابا دیوبندی اہل اہل سنت ہم ہیں توجہ کرو اس رسالے والے نو کہ انعام لبیا پر میں دب تے فکر دینا تے سنی بڑیا تے غیرت مد بنو خبردار دیو بندی آل سنت نہیں دیو بندی وہابی ہے دیو بندی وہابی ہے خود اشرف علی تھانوی نے اس بات کا اقرار کیا ہے ہم دیو بندی آل سنت نہیں بلکہ وہابی ہیں بے شک پتنی انہوں نے کہہ لبیا رسالہ ہے جی او بھی ساڈے نال دے نے او صرف فرق کوئی نہیں توجہ کر حضرات میں ذرا حوالہ دین لگا اے دھیان کرو اے کتاب میرے ہاتھ وچ موجود ہے ملفوظات حکیم الامت الافادات یومیہ اشرف علی تھانوی جلد نمبر 2 صفحہ نمبر جناب والا ادا 249 ورکے دا پاسا کھبا تے صفحہ سجا کہندا کدی میرے کول 10,000 روپیہ ہووے نا ہر روپیے دے کے وہابی بنان والے ہو ایتھے نا تھوڑے دیہاڑے ہوئے صادق کوٹیا ایک واری کوٹ عبدل مالک آیا صادق کوٹیا جان دے انہاں نے وہابیاں نے بڑا مناجر ہے او دا نڑی ڈٹے کوئی نہیں جویں مچھی نہیں آئی کر گئے ہیں 50 لاکھ روپیہ لے کے وہابی بنیا 50 لاکھ میرے کول میرے دوست ویڈیو ویچن واسطے نہیں لیا کمپنی کی مشہوری واسطے آ میرے کول ویڈیو مولوی دی فوٹو بھی ہے مولوی دی آواز بھی ہے اگے مجمع بھی ہے 17 مئی ہے سن 2007 بعد نماز عشاء خود کہندا ہے کہ منو وہابیاں نے 50 لاکھ روپیہ 2 کوکے والیاں اے گل وچ نہ ہوے اسے ٹوکے نہ سر قلم خون معاف ہے یہ گل وچ ویڈیو تقریر صادق کوہاٹیا وہابیاں دا مناظر اترے جمعے ہن اکاڑے گیا اے جا ٹوکا وایا دوبارہ نہ نہیں دیا
سارے حضرات بیٹھ جاؤ، سارے حضرات توجہ فرما، حضرات سے گرامی قدر، آج تک پوری 1947 نہیں پوری تاریخ جندر میرے دوستو عزیزو کوئی ماں دلالے ثابت نہیں کر سکتا ہمارا کسے بزرگ نے، ہمارا کسے امام نے، ہمارا کسے پیر نے یہ بات کہی ہو کہ اگر تم جناب والا یار کی ہو یار کی کرن دے حضرات تشریف رکھیں، سارے تشریف رکھیں، اہل سنت و جماعت کے مرکزی علماء کا یہ فیصلہ ہے کہ کسی بھی وہابی کو کوئی تکلیف ہے ہماری طرف سے مناظرہ کا چیلنج ہے، انشاءاللہ سنیو غور فرمو تشریف رکھے، بڑی مہربانی سب حضرات کو آگے کیوں آنے دے رہے ہیں، انتظامیہ کیا کر رہی ہے وہاں پہ؟ بھائی یہ جو لوگ صحابہ کہے سب سے گزارش آپ تشریف سنیجیے، آپ حضرات بیجا بیجا کسی کی کچھ طاقت کچھ بھی نہیں، ان شاء اللہ کوئی سنی باہر نہ کھڑا ہو، ماشاءاللہ سب حضرات بھائی تشریف رکھو، گالے نہ پہ جایا کرو، کچھ نہیں ہوندا، کچھ نہیں ہوندا، سن کون مٹاون والا، آواز کھول یار آواز کھول ذرا میرے دوستو، پورا سال ہو گیا تحصیل پلوال دے اندر، تحصیل پھاڑیے دے اندر، ضلع بہاری دے اندر، ملتان دے اندر، مظفر آباد کشمیر دے اندر اس فقیر تے پابندی لگائی گئی، ہم یوں کر دیں گے، لیکن میرے دوستو آج تک کسی ہمت نہیں کیتی، اے وہی للکار، اے وہی دعویٰ، اے وہی پکار، میرے پیر بھائی شہید اہل سنت حضرت علامہ مولانا محمد اکرم رضوی رحمت اللہ تعالیٰ علیہ ساری زندگی کے اندر ہے، میرے دوستو کتاب میرے کول بجن، میں آواز آئی کہ یہ بات کتاب وچ نہیں، میں پوری انتظامیہ دی موجودگی دے اندر، پوری اجتماع دے اندر میرے دوستو یہ دعویٰ کر رہے ہیں، میرا حوالہ غلط ہوئے، بات غلط ہوئے تو کنار سر قلم کرا دے سا، خون معاف ہو جاتی،
میرے دوستا ذرا غور فرما توجہ کرے ذرا دھیان فرما میرے دوستو حوالہ پیا فقیر دیندا ہے رب کائنات احکم الحاکمین پروردگار عالم جل جلالہ بہ جا بہ جا تن میں پاک حسین دی عزت دا واسطہ دینا نوجوانوں نوجوانوں تن میں حضرت علی اکبر شیر خدا حضرت علی اکبر ابن امام علی مقام دے پتر دا واسطہ دینا میرے دوستو سارے بہ جاؤ میں کوئی گال پہ نہیں کردا میری تقریر ریکارڈ ہو رہی ہے میرے دوستو کتاباں دے حوالے پہ دینا اگر میرا حوالہ غلط ہوئے اے ایک بھی لفظ کتاباں وچ نہ ہوئے تے میرے دوستو کوئی رولا پان دی لوڑ کوئی نہیں کتاباں منگا لے یا خدا کے پڑھ لے حوالہ غلط ہوئے سے بھرے چوک جندر مجمع دی موجودگی اپنے ٹوکے نہ سر نہ لہاما تے منو داتا لی اجویری دا غلام نہ کمی منو غوث جلی دا نوکر نہ کمی من امام علی مقام سیدنا امام حسین دا کمی نہ آکھی جے بات بھی ٹھیک ہوئے تے میرے دوستا جھگڑا پان دی لوڑ کوئی نہیں اسی ترولے والے آہیں کوئی نہ اپنی کتاباں دا مطالعہ کر جی اونا وچ یہ گل ہوئے کہ 80 سال پہلے تقریبا سارے مسلماناں دا دین یہ ہوئی سی جیڑا دین آج سنیاں تے بریل بھی آندا ہے آ میرے دوستا کتاب میرے ہاتھ وچ موجود ہے کتاب دا نام ہے شمع توحید